شاعر موگه که میژه هایت 7 ثور و کومه هایت 8 ثور، چشمکایت همچو طالب، موج زلفت داعش است. به به، خیلی خوب شد. دو تا چیم تو دو تا گرگ پلنگه، مه اهل آشتی‌یم او اهل جنگه. موفامم گرچه مردن سخته، اما ده پیش چیم تو مردن هم قشنگه. آسیه جان، شاعر موگه که تای دالون خو مشکله می‌زدی، استا استا سوله سوله می‌زدی، اگو رایی که خونمه توغ می‌کدی، نمره چادر خو خندیده می‌زدی. سلام و وقت بخیر خدمت یکایک شما دوستای عزیز. دوستا از هر طرف از ای کره خاکی برای ما میسیج کده بود یا کامنت گذاشته بود که یک ویدیو قنجغه آسیه رحیمی هم بیگر. امو رقم ای ده او سر دنیا ده شیراز بود، ما ده مازندران یا تهران بودم. بسیار ده مشکلی یک زمینه شد که مو ازی یک برنامه برای شمو دوستا به تقاضای شمو ثبت کنیم. امروز ای بنده حقیر و فقیر و آسیه جان رحیمی که بسیار معروفه دمو شعرای قشنگ خو، دمو شکل و شمایل زیبای خو بین یوتیوب، از کل کده گفته‌ش که فیمس آسیه جان استه. ای دوربین و ای آسیه جان. تشکر. سلام خدمت شما و خدمت بیننده‌های شما. خدا کنه کلگی، یعنی هر کس که امی ویدیو رو مینگره، ده هر کجای دنیا که هست، جور و سلامت و بخیر باشد. تشکر، شما لطف دارین، کلو مر تعریف کدین، اینال ده خود خوش نشونم. ما مشهور نیم، شما خیلی مشهورتر هستین از ما کده. دیگه سلامت باشین. خیلی خوشحال شدم که شما رو از نزدیک دیدم. ما طرفدار شما بودم، ویدیوهای شما رو سی می‌کدم، دوبیتی های شما رو خیلی خوش داشتم. آها، گپ از دوبیتی گفت، یعنی که امو رقم که تو مشتاق دوبیتی های از مایی، ما باز هم شعرهای تو رو خیلی دوست دارم. چطور شنه که ما تو یک آغاز برنامه رو از چند تا شعرهای ناب هزارگی کنیم؟ مشکل نداره، مقصد شما خیلی یاد دارین، خدا کنه ما زیر تاثیر نرم. این موگه از جاغوری سونی بامیان رهیم، از جاغوری سونی بامیان رهیم، به دیدار آسیه جان رهیم. آخ آسیه جان شده افسوس مهاجر، به دیدار مای تابان رهیم. به به، خیلی خوب شی بود، خیلی خوب شی بود، آفرین. ما چم چی بگیم؟ موگه که آلی دوربینم روی ده روی مه بخی شرمنده می‌کنه، چون ده یاد مه نمیه. خب، موگه که به جز تو هر کی آمد دل مه شوت کد، ده پیش تو خود خوره عاشق ثبوت کد. ده ها سال گوش دیوال چیم درای تو، او قس مندم که تا دولت سقوط کد. بهترین. شاعر موگه که کشکی ما پشتکی خاشه تو باشم، بیگاه صبا ده گرد گوشه تو باشم. تو بند دل بامیانی ما باشی، ما هم دیونه سنگ ماشه تو باشم. خدا او روز سر من نیره علی، ده توی تو ما ده تماشه تو باشم. اگر یک گپ از ما غلط شنیدی، ریزه ریزه تای تیشه تو باشم. به به، خیلی خوب شی بود، خیلی. ما هم بگیم؟ خیلی خوب شی بود. آره، باید بگی، باید بگی. موگه که یک ذره فکر کنم، میگو خوبتر ده یادم بیا. شعرهای تو پاک شی مقبوله، هر کدامش که تو می‌خوانی ده دلهای بیننده واقعا چنگ می‌زنه. به خاطر یعنی امی برنامه رم تقاضای دوستا بود که ما تو امروز از ای قدر راه دور بلجه اشتیم که اینجا بیمو. آره، تشکر. خو خیر، باز فعلا یاد منی، یک دیگه هم شما بخوان، ما ده یاد. دیگه ما بخوانم؟ آره. موگه رخت مانند گلهای بهاره، آخ تو کی می دلم در انتظاره. بیا که بشینیم پالو ده پالو، دنیای دو روزه بی اعتباره. به به، خیلی خوب شی بود. از بس شعرهای خوب شی می‌خوانین، از ما پک تا شش در چی میگم بین بینش نمی. می در مرور زمان شعر میه، ولی شعرهای از تو باید بخوانی، به خاطر بیننده زیادتر شعرهای از تو رو گوش می‌کنه. شعرهای از من زیادتر شی دیگه تکراری شده. تشکر. موگه گلی آفتاب پرست نور میدیه، غما ره از وجودیم تور میدیه. اگر علمک کنه قد گوش چیم خو، افغانستان را کامل شور میدیه. آها. موگه گلی آفتاب پرست دانه می‌کنه، آسیا جان با نشانه می‌کنه. آسیا جان با نشانه می‌کنه، امی خندگک شی مرا دیوانه می‌کنه. تشکر، تشکر. خواهش می‌کنم، شعرهای تو عالیه. خب، از این شعرها را بلی که یک لحظه بعد ناز حسنیار عزیزم مایه، در راه بود. بس یک جای شاید اوم یک چند دانه شعر داشته باشه، بس مو انتظار شی می‌کشیم. خب، چطوره مهاجرت؟ تو را چی رقم آزار میده؟ چقدر دلتنگ شده بلده ازو کوه‌ها، بلده بوت بامیان، بلده بند امیر و ایسو اوسو؟ ما از کوه یک جای دیگه هم پرسان کردم، کوه رو گفتم، بیخی خنده آمد. خب. کوه که چیز بد نیه. ما اتفاقا خودم در کوهستان زندگی می‌کنم، در قریه. ما امو قدر دلم تنگ شده که اصلا هیچ کلمه پیدا نمیشه که بگم امو قدر دلم تنگ شده، چون که مهاجرت، درست مهاجرت در کل سخته، ولی که از ناچاری باشه خیلی سخت‌تر است. یکی مثلا تک تنهای خو باشی 100 برابر سخت‌تر است. خیلی دلتنگ شدم و هر روز و هر لحظه همی آرزو دارم که کاش که یک روز بتونم پس برم در بامیان، برم در خانه خو، پالوی آیه خو، پالوی آته خو، پالوی مردم بامیان، گفته استو در کوها، در بند امیر برم، در بودا برم، حتی بلده یک دانه سنگ بامیان هم دلتنگ شدیم. تو که در بامیان بری مردم بگه که روی نوربند تو که شعاع می‌دیه، دلها را پک آینه ربا می‌دیه. مردم موگه غلط موگه سروری، غلط نموگم، به خدا می‌دیه. تو که بری روی نوربند مثل نور واری، یک مهتاب واری، امزو پاس کوی بامیان تو بر شنه ها که ام بامیان یک تکه گفته خود که شور بدی و نور بدی، روشن شنه ها. تشکر، تشکر. انشالله یک روز بیه که کلگیم با هم بریم بامیان و از اونجی قد دوستا گپ بزنیم. بله، بامیان نام شی گرفت، اگرچه نی شعر تکراری میشته. موگه دمی روزا علی در بامیانم، گرفتار گل شیرین زبانم، د چوگ الیکین بشم درای تو، تو کی می الا آسیه جانم. خیلی خوب شی بود. میگه که تای دالو بیا نور بیندازم من، نمک در زخم ناسور بیندازم من، کلو نخره نکو که از دم تنگ ای دل عاقبت دور بیندازم من. وای وای وای، بهترین بود. آسیه جان، سوالای دیگه که تو در یوتیوب چطورم ده کجا خوانده، اینا بیخی تکراری شده خو. ما امروز یک سوال مونیم که شاید تو را خوشتم نه، شاید جواب ما بیدی. امی هر دختری باشه آخر شی یک همسر نیاز داره. تو می همسر مورد نظر از تو چی رقمی باشه؟ در کجا باشه؟ در افغانستان باشه، خارج باشه، آیا او قدی که تو در سوشل میدیا ایقدر دیر کار کده یا کار موکنی درو، او مداخله اگر کنه تو امو واکنش یا ری‌اکشن از تو چطور موشه؟ والا پروا نداره، در هر جای باشه مهم نیه. مهم ای است که آدم خوب باشه. بعدشم مثلا اگه او مخالفت بکنه یعنی خود واقعی مرا دوست نداره. آدم باید خود واقعی یکی رو دوست داشته باشه. من اگه در یوتیوب فعالیت می‌کنم یعنی همی کار دوست دارم و یوتیوب جزئی از زندگی و جزئی از شخصیت مر تشکیل میده. پس اگه او بخواه بخش از شخصیت از مر تغییر بدیه، ما اصلا او آدم واقعی خودم بوده نمی‌تونم. اگه واقعی مرا دوست نداشته شه، هیچ نداشته باشه بهتره دیگه. کاملا. همسر مورد نظر از تو از افغانستان باشه خوبه یا از اگو ملکای اروپایی یا استرالیا؟ فرق نداره، مقصد هزاره باشه. ولی آدمی خوب باشه، یک دلی رحم داشته باشه، تو رو درک کنه. بله، بله. یوتیوب کس بلده بعضی کسا شاید در نظر شی یک چیز الکی بایه، نه؟ یوتیوب خود شی یک کار است، یک کسب است که هر کس یوتیوب رو پیش برده نمی‌تونه. اینمی کسایی که چینل یوتیوب واز کده در نظر شی خیلی ساده آمده، ولی بین ازی که امو بیل گردو کده دهقانی آمده و بیل اونجی د گل بند مانده، پیش نموره. بله، بسیار سخت است دیگه. بلده یوتیوب باید خیلی گپا رو شنید، خیلی توهینا، خیلی تحقیرا، خیلی، خصوصا یک دختر خانم در جامعه از مو شمو در یوتیوب کار می‌کنه، او باید از بسیار سختی‌ها عبور کنه. بله. اینال ما خود از ما مردک هستم یا باچه هستم، ما چقدر رقم رقم تورای مردم، رقم رقم نظر، کامنت. خب او چیزا را که مو سر از او جمپا را که بگیری، باز مو این کار پیش برده نمی‌تونی. دقیقا. اولش خیلی سخت است که از نظریات بد صرف نظر کنی، یعنی اولش خیلی سر آدم بد تاثیر مونه. آدم متهم در چیزایی میشه که هیچ وقت او کار نکرده، حتی دربارش فکرم نکرده. یک نفر فقط می‌خواد کار بکنه، چیزی که علاقه داره امو کار بکنه، ولی دخالت های مردم بی اندازه و عبور از اون مرحله بلده کلگی خیلی سخته. شما که مثلا یک مرد هستید که در جامعه از ما مردا آزاد هر کار دلشان خواست بکنه، بعد اینا فکر کنید اون موقع توهین و اون موقع گپای بدی رو که شما شنیدین، ما 1000 برابرش مجبوریم بشنویم و تحمل کنیم و از پالویش صلوات گفته تیر شنیم. کاملا. خب، از این سوال بشنیم که سوال بسیار پیچیده نشه. د خانه از تمام زیاد د بین فامیلیتان تو رو کی زیاد دوست داره؟ مره آیه مه. آیه تو یا آته تو؟ آیه مه بیشتر دوست داره. ما شنیده بودم یک ویدیو تو کدم، تو ما یک دانه نان پخته کده بودم، پیش آته خو بردم، او ره نخورد، از بس خوش آمده بود قچار دیوال اوزو کده بود، ما برای یادگاری مومنم. از بس منظورم ای بود که ما آشپزیم زیاد خوب نیه. باز اولین بار یک چیز پخته کده بودم، او ره هیچ کس نخورد. باز آتیم گفت که همی حیفه که خورده شه، باید یک جای نگهداری شه، یک شاهکار است. او ره از ریشخندی گفت، از خوبیش نموگفت. در بابت پخت و پز خود تو دیگه کمزوری، نه؟ آره، متاسفانه. در بابت پخت و پز خود از من بسیار خوب هستم. اگر وقت اگر زمینه مساعد شد، بلدی یک دانه بریانی کوټگی پختنم که میته کم مرچدار و تلخ باشه. دوست داری؟ انشالله. من خیلی مرچ خوش دارم، یعنی غذای بی مرچ را هیچ نمی‌تونم بخورم. آره، موگه آسیه جان را میمانی کنم من، گوشت و برنج را قابلی کنم من. گوشت و برنج قابلی چی باشد؟ در رای شی یک گوسفند بیخی قربانی کنم من. تو که باید در رای پایت یک گوسفندم قربانی کنم و نمور ما بلدیت بریانی کنم. تشکر، تشکر. آسیه جان، امی قدر دیر که تو در بین سوشل میدیا، در یوتیوب کار کردی، یعنی بهترین ویدیو از تو که مردم خیلی خوش آمده باشه کدام است؟ ویدیویی که من در بامیان ژورنال دوبیتی هزارگی می‌گرفتم، کلگیش رو مردم دوست داشت. مخصوصا ویدیویی که با محمد امین گرفته بودم خیلی مردم خوش کرد و ویدیویی که تنها خودم بودم، یک دوبیتی رو مردم خیلی خوش کرد. دوبیتی چادر سرخک رو زیاد خوش کردن مردم و دوست داشتن. امور خود شعر چادر سرخک چادر تو بوی میدیه؟ آره. خب، او رو ما توخ کدم. اینا خودت که برنامه جور منی در یوتیوب می‌ذاری، کسایی که در خارج تقریبا 95% مردم او را سی می‌کنه. بله. از خاطر که یک دختر موفق، همی تو هر گپا و هر شعرهای تو در دل پاک چنگ می‌زنه. تشکر، لطف دارین. آسیه جان، خود تو چطور هیچ وقت در جاغوری سفر نداشته، فقط دور و بر هزارستان یا در بامیان و اونجا بوده؟ من خیلی علاقه داشتم که یک بار برم جاغوری و مردم خوب شی را از نزدیک بینگرم. خیلی زیاد علاقه داشتم، ولی متاسفانه فرصت شی برابر نشد. قبل از اینکه دولت سقوط کنه که چی بودم، من مصروف دانشگاه بودم، هیچ فرصت نمی‌تونستم. بعد از او هم که سفر نمی‌تونستم تنهای خو و خیلی مشکلات امنیتی و ایسوسو بود دیگه. ارمان شده دل منده، خدا کنه یک روز بتونم برم. دانشگاه مرفتی؟ آره. شاعر موگه یار من در مکتب و من در سر راه منتظر، آخ چهره دردانه ایشان از کتاب باید بره. یعنی که نفر را دوست داشت، در دانشگاه ایسته می‌شد، ایسته می‌شد و تعطیل نمی‌شد، آخر چهره ازو ره د منی کتابش می‌کرد که در او یک وقت خیالاتی می‌شد. خب، دانشگاه را خلاص کردی؟ بله. اگر این دفعه برگردی خواهد جاغوری رفت؟ 100% مورم. به خاطر که در جاغوری بسیار یوتیوبر زیاده، یه چی باعثه که در طرف هزارستان، یعنی بامیان و شیخ علی و طرفا، اونجا بسیار یوتیوبر خانم هم کم است، بچه هم کم است، یعنی چی؟ نمی‌فهم، شاید او طرفا زیاد، مثلا مردم های جاغوری یک کمی بیشتر ذهنشان باز است، روشن فکرتر به اصطلاح، تا مردم های اونجی زیاد مثلا د خانما و دخترها اجازه او قس کلون نیست که در یوتیوب فعالیت بکنه. آره. و سخت است بلدش، مثلا هر کس اجازه نداره که در یوتیوب فعالیت کنه. خب، بیا کم شعر شاعری کنیم. شعرهای تو واقعا ما خیلی دوست دارم. شاعر میگه که میژه هایت 7 ثور و کومه هایت 8 ثور، چشمکایت همچو طالب، موج زلفت داعش است. به به، خیلی خوب شد. موگه که دو تا چیم تو دو تا گرگ پلنگه، مه اهل آشتیم او اهل جنگه. موفهمم گرچه مردن سخته، اما د پیش چیم تو مردن هم قشنگه. موگه خدا عجیب چیزا خلقت موکنه و در یک دیدو 100 دل غارت موکنه. اگو رای نظر ما خون چی مفته، بیچاره دیل کی طاقت موکنه. به به، ایره یک قسم دیگه هم مردم موگه، موگه خدا عجب چیزا خلقت موکنه، در یک دیدو 200 دل بد موکنه. دست درد نکنه دیگه. نه، ما هدف البته نداشتم ده هیچ، فقط چون که یگان دفعه شنیده بودم امی بیت را، گفتم مردم دیگر قم هم جور کده. آره، آره. تو یک بیت بنده سرگی مرگی هم خوانده. خبر نیم، شاید ما زیاد بود اگره. خب آسیا جان، امی طرف هزارستان خود تو در کجا کجا سفر داشته؟ طرفای دایکندی و پیش اونجا رفته خودی یا فقط امی گرد گوشه امزی بامیان بودی؟ خود تو اصل جای تو از کجایه؟ ما از بامیان هستم، خودم از مرکز بامیانم، ولی در ولسوالی های بامیان، در کل ولسوالی هایش رفتیم. در دو دانه ولسوالی بهسود هم که نزدیک بامیان رفتیم، ولی متاسفانه در دیگه جای نتنیستم برم. شما چطور طرفای لال و سرجنگل و بغلونی پیش پیش اونجا نرفتین؟ کلگیش، فقط به خاطر امنیت و این چیزا، اگه نه خیلی دوست داشتم برم، هنوزم آرزویش ده دلم استه. به خاطر شارستان شاید یک بسیار جای زیبا باشه، به خاطر زیاد شاعرا و غزلخوانا از شارستان او. بله، او با دایکندی خیلی قشنگ است دیگه، طرف لال و سرجنگل هم، بلخاب هم خیلی خوب خوب جای است، ولی ما متاسفانه تا هنوز نتنستیم برم. امو رقم شاعری کسایی که در شارستان موگه: اور که چم کده بله چرستو، یاری از مو رئی شده ده ایرو، الهی برف ببارد تا به زانو، یاری غریب مو پس بیه ده جای خو. به به، خیلی خوب شد. یعنی که او امو تازه عروس بود، همسر شی سالای وقت موگفت کانکله بری یا در ایران بای کار کنیم. بعد او شب صبح زاریم کده خدا صبح بهش یک کمر برف ده که این مردک نره اینجا بمونه، ها؟ بله. آسیا جان، یک شعر خیلی قشنگ بلده دایکندی یا بامیان یا هر جا باشه، شعر هزارگی بلده بیننده. بلده بیننده، باش یک ذره فکر کنم. موگه که الی دیونه کده خوی بوی تو ماره، خدا بیگره آکو از روی تو ماره. شاوی جمعه دعا نم بیله بلکم ده قبرستو بله بازوی تو ماره. وای بابا، خدا نکنه، خدا نکنه. خوی بوی بد کلو بد دیگه، آدم دیونه منه. آره، امی هر کس باشه، خصوصا ما بین فامیل یا ما بین رفیقا، یک نفر پیدا میشه که خوی شی آوری بارلی، گای بسیار خنده‌دار، گای بسیار چوم میشه نه، بسیار زود. ولی اگر او یا از بانوا باشه، از بچا باشه، امی خوی خوب، انسانیت خوب، اونمو دیگه همیشه برنده است. بله، بله. خودت چطوری؟ ما خود ما که کسایی که خوی شی لحظه لحظه عوض میشه، قد ازو بسیار در سختی جور میم. خود تو امی تو ده یک خوی یا بعض وقتا بدل هم میشه؟ ما چون دیگه حال شما تا هنوز دیدین کدام کس بشینه خود خور بد بگه؟ معلومه که ما این حال موگم ما تر خوی خوب داریم که خوی نمفهم چه رقمه، باید دیگران نظر بدیه. در نظر خود خو که ما خوشخوی هستم دیگه. خب دیگه از پشت دوربین همیشه وقت از پشت صحنه می‌بینه، در تلویزیون، در پرده تلویزیون، در او جایا خود تو گفته ایرانیا که یه دونه است، یه دونه. ما همیشه همو رقمم، هیچ وقت مثلا نمی‌تونم که او چیزی که نیستم را پیش کامرا باشم. آسیا جان، شاعر موگه که تای دالون خو مشکوله می‌زدی، استا استا سوله سوله می‌زدی، اگو رایی که خونمه توغ می‌کدی، نمره چادر خو خندیده می‌زدی. خودت دمی مشک و مایه و قرود، ای چیزا هم در وطن رواجه. آیا ای کارا رو مکنی تو اونجا یا نه؟ آره، چطور نمونم؟ ما دمونجا کلان شدیم دیگه، قد امی کارا کلان شدیم، یاد دارم کلگی چرا. ولی مشک زدو یک کمی سخت است، هر وقت می‌زنی خو آدم میه. باز خوبه چند دیر شده که ما از مشک برقی استفاده منی، این مشک رقمی خیلی سخت. از پوست بز کی؟ از اونا زدم یک عالم. خب. خیلی سختی شیه که وقتی مشکله می‌زنی خوت میه، اینطوری میشی، هی باز می‌زنی، باز اینطوری میشی. باز میگه چرخ اگه چرخ بده خوندیست راست کو، بی‌بخت خوشله درگر واز کو، که عاشق درد چشمانایت نبینه، درگر واز او را شیفتی نفس کو. اگان کسی تر از راه دورم پیشنهاد داده تو را که برای ازدواج و دیگه و دیگه، از راه دور که بلش اعتبارت نباشه، در سوشل میدیا زیادتر؟ او یک چیز طبیعیه. خود شما برین یک دونه اکانت دخترانه جور کنین، بعد عکس یک دختر مقبول بینین، اگر روز 10 دونه پیشنهاد ازدواج پیدا نشد، ما موگیم که او یک چیز طبیعیه. او که امور ریم نه هم دیونه، او که باور مکنه هم دیونه تر. ما که عکس دختری نکنم، بلدی ما درو پیشنهاد. ده شما چقدر پیشنهاد موشه؟ پیشنهاد یعنی دمی رنگی که به قد رنگ گرگلی دمی خواهد پیشنهاد شنه. او رقم نیسته. گفته ایرانی که اه، این مشکی پسره رو ببین. دمی در نظر تو موشه؟ بله، بله، چرا نشه اصلا. اصلا در نظر از ما که هر رنگ خود چی یک زیبایی خود داره. اصلا همه آدما زیبایی خاص خود خور داره. ما هیچ وقت نمی‌تونیم یک آدم را زشت یا زیبا بگیم. زیبایی از نظر هر کس متفاوت است. از نظر از من ممکنه یک نفر خیلی خوشگل باشه، ولی از نظر دیگران خیلی بدرنگ. همه زیبایی از نظر هر کس متفاوته و همه آدما زیبایی خاص خود داره که هیچ کس دیگر نمی‌تونه او زیبایی را داشته باشه. امی لهجه جاغوری و بامیان یک خورده فرق می‌کنه. اینالی تو در لهجه جاغوری صحبت کدگی می‌تونی؟ مو کم کم می‌تونم. یگان دفعه امیتو گدود شده بخی از پیش ما گای جاغورگی را قد بامیانی گدود مونم بخی یک رقم، ولی جاغورگی گپ زده می‌تونم و تو پوره گپ زده نمی‌تونم. یعنی امی فرهنگ هم یه خورده سر مخره، امی رسم و رواج و غذا و چیزا یا فرق داره. اینا از قدید و لاندی و چیزا شما می‌کنید یا نه؟ سر مخره، ولی تفاوت‌ها هم داره. مثلا نان بوته در جاغوری خیلی معروفه، ولی ما تا زمانی که مثلا قد قومای جاغوری آشنا نشده بودم، اصلا نمی‌فهمیدم غذایی به نام نان بوته وجود داره و همچنان قدید، مو هیچ وقت قدید نمی‌کنی دیگه. اینی چیزا تفاوته، ولی بعض چیزا مثلا مشترکه، مثل لباس مشترکه. ما این لباسی که پوشیدیم، این فرهنگ همه هزاره هاست. تنها مربوطی کدام منطقه و قوم خاص نمیشه. مثلا خیلی مر موگه که تو مثلا چرا لباس جاغوریار پوشیده؟ این لباس هزارگیه و هر هزاره در هر کجایی که زندگی مونه، اینمی فرهنگ کلگیه، فرهنگ مشترکه. عالی. یعنی که شما در زمستان وقتی که برف زیاد می‌زنه، شما گوشت خونجی نیست، گوشت اگه چیز حلال می‌کنیم، تازه گوشت می‌خوریم؟ آره، تازه از موپک. آسیا جان، یک شعر عالی برای دوستا گفته از مردم که دکلمه کو که شاید کل بیننده انتظار شعر است باشه. ما اینجا زیاد پرحرفی نمی‌کنیم که از بعد مردم کامنت کنه آقای سروری ما آسیا ما وارد ندیش خود شعر خندی خندی. اینالی ما شعر دیگه نمی‌خوانم، فقط میشنوم و شنونده خوب هستم ما. تشکر. ما هم کلام می‌خوانم خو، انشالله که دوستا خوش بیه، خسته نشونه از صدای مو. موگه که چیمای تو آدم عاشق مکنه، پشت خندای تو آدم دیق مکنه. دل ما بردی علی تاشه نمی‌تونم، عاشقی آدم صادق مکنه. واقعا عاشق که پاک باشه صادق می‌کنه. بله، بله. یکی دیگه بلدی دوستا. دیگه موگه اونگه جلوی تو را افتاو نداره، اونگه جلوی تو را افتاو نداره، روی روشوی تو را ماتاو نداره. چیما پیله شراب قاشای تو نوربند، سیایی موی تو را رنگ شو نداره. بیشک، بیشک، واقعا که عالی بود. تشکر. مگر رقم تو خوب دزی تگیو نیسته، رقم تو سفید گولی سیو نیسته. ما که دیدم بله دنیا عزیزم، رقم ما عاشق پرکوټیو نیسته. به به، خیلی خوب شد. اگان چیز گرفتی مطلب شده؟ آره، گفت یعنی همه عاشقای دنیا هم که جمع شوه، غم دل از ما از واک بال است. مطلب صحیح گرفته، فهمیدی. دمت گرم، خوشحال شدم که امروز ما تو اینجی با هم دیگه از نزدیک دیدم. موگه کو ده کو نمی‌رسه، آدم ده آدم می‌رسه. کجا ما، کجا آسیه رحیمی. ما فقط یک بیننده بسیار خوب بودم برسته می‌شد. از بامیان جورنال که تو ویدیو نشر می‌کردی، ما ویدیوهای تر تو می‌کردیم، از کارت می‌اومدم. دیگه باز حیرانم که هم دبدی یک جای خوبم شوقای بچخانه کردی بلی رو موتورسیکل سوره شدی لبی بحر دیگه. بله. دیگه کم اعصابایت هم اگه کس خراب کرده بود، کم گله گذاری کردی. این ما سعی کردی که ویدیوهای تو کلش. تشکر، تشکر. امی یوتیوبری که تو خیلی دوست داشته باشی، از کارایشان، از لهجه‌شی، از کوالیتی ویدیوشی، از هر نگاه امزو سخنایشی، کی باشه؟ یوتیوبری که من خوش دارم، هرچند که همه یوتیوبرها رو خوش دارم، ویدیوهایی که ما زیاد همیش رو سابسکرایب کردم، ولی ویدیوهای کلگیش رو سی نمونم. بله، سی نمی‌کنم. فقط ویدیوهای شما رو سی مونم. آل مردم نگه تا پیش رویش موگی، نموگیم پیش رویش، همش سی مونم. در کوچه های کویته که مرفتی سی می‌کدم. یک دفعه دمو ویدیوی خود، وسط ویدیوی ها امرای آقای سلیمی بودید، یاد از مر کدین، خیلی خوشحال شدم همونجی. دیگه ویدیوی ناز حسنی ها رو سی مونم، چون که از وقتی که در ایران آمد بیشتر سی مونم. تا افغانستان بود و قصد دنبالش نبودم. ایران که آمد سی می‌کدم، به خاطر که بیشتر کوشش می‌کرد کسایی که در ایران در مهاجرت مثلا رشد کده یا که سختی دیده بعد رشد کده یا که فعلا ده وضعیت خوب نیسته، اونا رو ده تصویر می‌کشید، او رو سی می‌کدم. دیگه ویدیوی کی رو سی منم؟ یک یوتیوبر استه، چی، یک یوتیوب دمو دیدار چیه، دیدار نام داره به نظرم، ده کویته. دیدار. از اونا رو سی منم. ویدیوهای آقای سلیمی رو سی منم. دیگه یکی خانواده جعفری موگه. آره، ده CB15. ویدیوی از اونا رو سی منم. همین، دیگه کسا ویدیوهاش سی نمونم. آره، ما قد سلیمی یک جای شدیم، ما بلدی ازو یک تعریف کرده بودم، گفتم بسیار هر دفعه که یک حرف می‌زنه 1 کیلو عسل از لبایش میریزه. دوستا، برنامه اینجا خلاص میشه دیگه. یک جهان تشکر که شما بیننده و شنونده چینل سروری هستین. فقط کافیه که شما ویدیو ما را لایک و سابسکرایب کنید. دیگه کامنت نظر خو نوشته کن. دیگه ما از آسیا جان خواهش کنم که برنامه را پیش که خلاص میشه ده یک شعر زیبای هزارگی اونمونجا خلاص کنی، دیگه خداحافظی کنی که برنامه زیاد دور دراز نیه. تشکر، ما هم خوشحال شدم که شما را از نزدیک دیدم، باعث افتخار است. امو رقمی که شما گفتین که به کوه نمی‌رسه، آدم به آدم می‌رسه. انشالله که یک روز بتنیم کل دوستا را، کسایی که مو رو خوش داره و ما هم اونا رو خوش داریم، بینگریم. اوقات خوب و خوش بود. انشالله که بلده دوستان ویدیو خسته کن تمام نشده باشه و تانسته باشیم یک لحظه اوقاتش رو خوش کنیم و یک انرژی مثبت رو دهشان انتقال بدیم. دیگه سلامت و بخیر باشید ده هر کجای هستید. ممنون که ویدیوی مو ر سی کدید. جور بخیر باشید. ما چهار بیتی ده یاد منی، یک دو بیتی رو موگم. موگه که ما قربانت شوم او پیچه لخشم، هرچی پیشکی میم پسکی می لخشم. خداحافظ شما.